بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل دراواتي گولیں چاروں کا من بالاچ قادر بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل اچش مارا وشت گوشاں بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل کے استے جہد کا کہ بلوچی سرا ما ایک جہد یہ کوشش تھی کہ بلوچی لفظ استائیں یا کہ بلوچی قصہ استائیں کہ زبان دیمروی استیں آئیے آتھرا ایک کوشش تھی جد و جہد سوشل میڈیا پلیٹ فارم ہے کہ دنیا ہر کنڈا نشتگیں بلوچ کے بلوچستانہ چے در نشتگاں ہم بلوچی سکگ ہیل کنا گیا کہ دومی قوم کی استم بلوچی سکگ ہیل کنا لوٹانی آتھر راہی بھی گولے چارو کا مروچی میں سرحال ڈکشنری بزاں کے لفظ بلدے بابتائیں اور بلوچی تو کا کہ لفظ بلدانی سرا ہم چوکار بیتا آہانی بابتا ہم ما گپ جنے بندرا آگا ما بلوچی تو کا کہ اما بلوچی لفظ بلد استاں یا کہ دومی زبانہ او بلوچی ہوار لفظ بلد استاں آہانی کسانی یک بیک گراؤنڈ دے کہ شانی تو کا لہتی لفظ بلد کے چھاپ و شنگ بیتگاں آہانی تو کا میرگنج لغت کے میر احمد دہانی ہے گے 1994 چاپ بیتشی عبید بلوچی اردو لغت تستیں مٹا خان مری و صورت خان مری اوارن کارے کہ 907 دا چاپ و شنگ بیتا بلوچی لفظ بلد بلوچی اردو انگریزی تہائیں کہ اسا خاموش 2014 ہا چاپ و شنگ بیتا اشیا عبید بلوچی گالبند فارسی بلوچی پشتو دری انگلش کہ عبدالرحمن پہوال ہے گے سال 2000 چاپ و شنگ بیتا امی حسابہ سید گنج کہ سید ظہور شاہ ہاشمی ہے لفظ بلدیں بلوچی ہے 2000 چاپ و شنگ بیتا اور دیگے نو زبانی کے استیں لغت استیں کہ آئیے تو کا اردو براوی بلوچی پشتو سندھی فارسی وندگے زبانانی لفظ وارا اردو سائنس بورڈ نے مگا چاپ و شنگ بیتا 2020 یہ دومی چاپ بیتا پروفیسر عزیز مینگلے ریدو بنداتگیں کتابیں اشیا بید ہفت زبانی لغت ہم اشفاق احمد و محمد اکرم چغتائی و فضل قادر فضلی کہ آہاں نزہ ارتا 979 اشیا چی عبید بلوچی لفظ بلد کے جان محمد دشتی ہے گئیں 2015 چاپ و شنگ بیتا و دومی چاپ ہم آئیے چاپ و شنگ بیتا بلوچی انگریزی لفظ بلد کہ ڈاکٹر نصیر دشتی ہے 2019 چاپ و شنگ بیتا بلوچی گال گنج کے استیں واجہ غلام رسول کلمتیہ 2017 چاپ و شنگ بیتا ہمیں حسابہ انگلش بلوچی ڈکشنری کے 2021 کا ڈاکٹر نصیر دشتی ردو بندہ تگینے چاپ و شنگ بیتا وہ ہمیں زدتاں کے ای وحدہ نوکتریں اور زدتاں اتکیں کہ بلوچی ڈکشنری ہیں لفظ گنجیں اور واجہ پناہ بلوچہ ردو بندہ تا 2022 بلوچی اکیڈمی نے میرا چاپ و شنگ بیتا کلیں چاروں کا بندرہ لفظ بلد جند چیئے یا کہ ڈکشنری جند چیئے لفظ بلد یک زبانی لفظانی ہما انبار کے اودا آہنی معنی و مطلب معنی و مطلب دے گو آہنی روٹس یا کہ آہنی رشک درگی جگیں تو لفظ بلد ہمیں کہا رکھا کہ یک زبانی سرجم لفظانی یک لفظی کہ ہما معنی و بزان تین تچکیں آہیا دیمہ کاری تو ای وحدہ واجہ پناہ بلوچ کہ میں دیمہ نندو کہ نبشتہ کاریں لفظ گنجے کہ آپ بلوچی سندھی براہوئی و اردو تو کائیں تو ای چاریں زبانانی تو کا واجہ پناہ بلوچہ کار کو تھا وہی لفظ کے استیں بلوچی ہے آدھے کے صحیح زبانانی تو کا آرتگا پیسرا ماں کے ہفت زبانی یا کہ نو زبانی لغت گشتگا آہمت کے گاں بلے آہانی تو کا چو مزنے وڑیا ما دستا کہ چو جامع وڑیا آنی تو کا شرح وڑیا بگندے کار نہ بیتا تو یہ کتاب کے میں دیمائیں تو سکے مزنے کتابیں و بعض جوانے کارے واجہ پناہ بلوچ کے وقت ای کتابیں ردو بند دیو کے پولکارے واجہ پناہ بلوچ مروچی میں مہمانے واجہ ما ترہ درستم پیش وتی مروچی گیں ایک پروگرام تھا وشد گوشا بندر اثر تمہارا یہ بگوش میں چاروں کا یہ بگوش کہ ترہ چون حیالت وحدے کے ساریہ چھے بلوچی لفظ بلد ہستے تھا یا کہ دیگے زبانانی تو کا ہم اما کے ہفت زبانی لغت ہستیں ساریہ چاپ و شنگ بیتے کا مانو کا نہیں دیمائیں
تو آ کجام چیزیں کہ آیا ترارا لاچار کو کہ تو نو کی کاری بندات بکنے ہوئی بڑی چیزیں دیں مگر بشار یکی تو ایوشے کے لفظ بند کے تو اشتا اشی پیسرا انگریزا ہم لفظ بندانی سرا کار کتا بلے انگریزی تہا بلوچی نوش کتا یا رومنی تہا بلوچی نوش کتا یعنی کہ ایشا پیسرا ہما کار ہوتا تو آئیں پت اگر میں چاہی کہ بلوچی تو بلوچی مسترے کستنا اولا سید گنجے پدا کستن بلوچی لفظ بارد ہیں یہ بلوچی لفظ بد بلوچی اکیڈمیا 20 سالش کیش وحدہ کستن نزاور تو کستن واجی جانون دشتی شیر کستن ایڈیٹ کتا اور فائنل شیر میں دیما اور تو اسی آگئے پت بلوچی اکیڈمی کستن یک فیصلہ کتا اور پیش بندی کتا کہ ما اسی ای لفظ بلا در مرا دیما برگی ہیں میں کشگوری دیگر زبانانی تہا یعنی کہ بلوچی سندھی بلوچی فارسی بلوچی پشتو بلوچی سرائکی تو ای بعض مردمانی سرا یعنی کہ نوشت فون اطلاع دے تا بعض مردموں تک میں اسی سرا کار کریں بھلے 2 سال سے 4 ہمیں وحدہ بلوچی اکیڈمی ایک منصب منا کستن جوائنٹ سیکریٹری منصب دے ہوتا تو ادا بلوچی اکیڈمی ایک مانندو ہوتا تو ادا میں سندھ بلوچ یا این گئے کچی او کستن بعض بلوچ کہ میں بلوچی وانا نزانا یا ایون پنجاب بلوچ کی ادا تگا ہر کتاب داتا تو ہمارا مشتق ہمارا کستن انگریزی اور اردو کتابوں پہ دے بلوچی شما وہ چوشی ڈکشنری نہ کو تک ما بلوچی گوان کرنے نا جی تو ای دراہی چیزا پدا بڑا فائنلی بھی بوتا کہ دیگا مردما کا وہاں وشک بوتا آہاں ہوتا ماننا کھانے نا تو بڑا ماں ہمیں فیصلہ ہوتا کہ بھائی اسی طرح بھائی دیکھ برچک میں سندھی نوشت کرنا وہ زانا میں یہ نیم کے بلوچا منا کستنا میں سندھی بلوچی و براہوی میں کسنے اسٹریٹ لینگویج تانی کہے لوگ تاہ بلوچی کنے لیکن ڈنا ادھر گلی در کپن تمہارا براہوی و سندھی کستنا دیم پدیم پرچک جوائنٹ کمیونٹی نصیر آباد اے دماغا نا تو منا یہ زبان آتا ہوں پدا ماں وقت والنٹیڈ وقت پیش کتا پدا اکیڈمی والا ہاں منا فائنلی کچھ تک بھی تو اس طرح کار بکا اچھا اس یہ ماستریں مقصد صرف ہمیں بوتا کہ ہما بلوچ کی بلوچی یا ونت نہ کنا کا میں ایم ہمیں بوتا لیکن بلے اے نی دیما کستن اسی یہ امپیرٹ سمیشے کہ ہما بلوچ کی بلوچی یا ٹرانسلیشن کرنا گئے یا سندھیش ٹرانسلیشن کرنا گئے یا براہویش یا اردوش چیزیں ٹرانسلیشن کرنا گئے یا بلوچیش اے زبانہ ٹرانسلیٹ کرنا یا کہ ہما بلوچ کے تو گوشت کرنے کہ پنجابہ نشتگاں کہ سندھا نشتگاں وتی زبانیں شموشتا آہانا وتی زبانیں نے مگر کاری تھی اور میں بلوچ کی نشتا آئیر وتی زبانہ دیگر یعنی کہ دیگر زبانہ تاہ نوشت کھنا گئے اور جب دیگر زبانہ وانا گئے ہم سکیندن اور آہی مراد سمجھت کن نو کستن میں مکران بلوچی یا سندھی وانت نہ کن تو آہیر سندھی وانا گئے ہم کستن یہ یک چیداد کے بعد انچوش چیزیں پہ رہے صفائی چاہتے ہیں وہ انت نہ کر دا فون کن تا دا فون کن آئیں جس کر تو یہ ڈکشنری پتہ آئیں اے ہم کستے نا چیدے تک بھئی آسراتی کہ بھئی واتی بڑا کستے نا بلوچیا یا سندھیا یا اے زبانہ ہم بند کرتے اور دومی یہ کہ میں بلوچانی کی بلوچستانہ مستر زبانہ دو بلوچی و براہوی ٹھیک ہے ایشی ہے ہم نزدیکی پرچہ اس طرح مردمہ کار کو تھا کہ براہوی بلوچی اور لفظ کو جہاں یہ بڑی چیز بلے ایک کستن یک جاگہ یہ چیزیں آ رکھ ٹھیک ہے ای ہمیں یاتر آ رکھ ہوتا کہ ای ہم بلوچستان بلوچانا بلوچی اور براہوی آہار نزدیکند اور آہان ہم یک دنیا کما لفظاں سرپد نبے گا آہار یک دنیا انڈرسٹینڈ کرنا کو مکند زبردست پناہ صاحب چوش کے سکیں یک مزن کار ظاہر کہ تو 4-5 زبان کے یک جاگہ کنے تو یک کی وہ عشق یک زبان یا ہما لفظانی باریکی یا کہ لفظانی یک اسٹرکچرے ہستیں اشیا چابید لفظانی یک پشدری یک مزن یک چیز ہستیں کہ بلوچیتوں کا مثال بزیر یک لفظی بلکہ 3-4 معنی درکفی ہمیں سبت رشیے لفظانی ہما کی اساسیت ہستیں یا کہ معنی ہستیں درستیں دروشما طرح سرپد بھی یک کپی تو وعدے کی تو یہ 4 زبانانی تو کا یا کہ سندھی براہوی اردو ہے تو کا کہ تو ہم ایک آر کتا گو بلوچی ہے تو شیئے تو کا طرح مشکلات چی پیشت کے گا وہ تو ہیلپ یا کہ کمک کو جا چیز ہوتا اچھا مانا کلش مانو وطر انچو وش بہتے مردمی ریکا کہ مجھا مدام سکی کار زورا
पद मन आर मर्दम हंचुस कस्तन मनी हम कोपी की कंद जियो के मनी खार कस्तन वत शामिल रहो तो वह दे कि मैं एकार कस्तन जारजत के फेसबुक का मैं एकार कनगा रवागम तो लहते तो मनी करा कस्तन सिंधी और बिरावी डिक्शनरी कस्तन ये नो जुबानी वाफ्त जुबानी ये बड़ी चीज़ कस्तन मैंने करा पिसरा बुतगा पदमा सिंधी टू सिंधी ये बड़ी चीज़ मना बिस्ते डिक्शनरी में ही सिंधा जहमें दे बलूचा मना रहा दाता जाने आदम बुतगा वहाँ मन रहा दाता तो शर्रे कार्य करना का मैं यात्रा करना का इशेष को मैं कबूज़ जबरदस्त अच्छा पता मसला ये तक माँ कस्तन टाइपिंग न जानता माँ अंग्रेजी टाइपिंग जानता अधिक न जान अच्छा पता मैं उर्दू वाती बड़ा कम होईल को था बड़े एशिया में टाइप को था यक रजिस्ट्री रहा दाता आने में कस्तन हैदराबाद और हम मर्द का हमारा गुश्तक पेसरा गुश्ती माँ कस्तन कस्तन आयतान कस्तन प्रेसेंट पब्लिकेशन सेक्रेटरी या हम आहियार कस्तन आहियार को मक आल अवाल करना था आहियार एडवांस ज़ारहम रहा दाता का साले पद मर्द गुशी की मन नकानी मनीष बुत नकंद अच्छा नूचे करे ये कार वो बेगे ये कार टाइप कह कंद पदा म सिंधी कस्तन टाइप हुआ थे को था जबरदस्त तो उर्दू पैसा आयल को था पद सिंधी एल को था बलूची वो ऑलरेडी में कस्तन कम कस्तन वो कार बेगा तो पता फैसला में को था कि भाई मानो वर्ड कार का इन पे जना ये दुराह कार में वर्ड को था तो सिंधी हम टाइप वत को था सिंधी टाइप वत को था और कस्तन इसी तरह हमें होता कि मनी टाइपिंग स्पीड बार स्लो होता अच्छा स्लो बेग है एक फायदा के दिगर रास्ता कि अमा निजोरी अमा कमी अमा वक्त गिरे करवाता बिल्कुल ठीक है और स्पीड हम करना करते मतलब हर चीज़ गजी रहो ना इसी हमें बेगा कि भाई रदी ही तरह रदी ये गलत रही तो ये द्रोही चेक एंड बैलेंस भी आना मैं तकरीबन एक नेम साल इसी टाइपिंग सर देता पूरी किताब कंप्लीट करेंगे हाँ टाइपिंग सर एक किताब है टोटल कस्तन 5 नेम साल से लग गई था अच्छा टाइपिंग है पदा कस्तन वहाँ तक कि भाई माँ बलूची है हम जानकारी नहीं है खैर बलूची कार तो इधर जोड़ता ना बा जियो लफ्ज वाला दर बेस जोड़ को तो बा जियो अच्छा सिंधी है मैं एक्सपर्ट ही नहीं है सिंधी वंद करना निविश करना लेकिन एक्सपर्ट ही नहीं है बिरावी है मैं एक्सपर्ट ही नहीं है पता निश्चित है माँ अकेडमी कस्तन दुराना फैसला को निश्चित फैसला को भी खैर रहा दे तो सिंधी है या डॉक्टर रियाजत गुरु साहब आके सिंधी कस्तन डिक्शनरी है सर PhD है तो वहाँ आही रहा था कि सिंधी रिव्यू और कस्तन प्रूफ कस्तन हम बुजुर्ग और बिरावी है अवल सरे में नविश्तकार और कबा हर साला शुरू बिरा को तो हाजी शाहबेग शेदा जियो तो आही माँ रहा था तो ये शाह हम तकरीबन शश ठीक है हश्त माह इसी प्रूफ है सर अच्छा प्रूफ है पदा इसी प्रूफ गिरा और दुराही चीज़ करना पदा इशा कस्ते नमाज सेटिंग है आतरा अच्छा पेसरा माँ को शाज द सरा जस्ते शाज द फोंडे सरा तो ये 2000 सिफा शुदा अच्छा अमूदा माँ सेटिंग को था पदा दिस तक एक बाज मस्तिर भी इसी छाड़ दा कन्वर्ट करता छाड़ कन्वर्ट को तो पदा कस्ते ना इसी सेटिंग दुराही इंगवा मुलूता पर से सिंधी है वती वर्ड ठीक है आही लफ्ज सुरी तो बिल्कुल दिगवर्ड भी बलूची अंचो बिरावी है लफ्ज सुरा पदा ही सेटिंग दुराही चीज़ तो ये पंच नेम साला मा को तो पदा रहा था और मैं तिरंटा हम शशमा है गिश्तर लगे पना साहब अगर तो विचारे तो उर्दू है तो का या कि सिंधी तो का बिगिंदे कि अमा के लफ्ज असता या कि डायलेक्ट असता उर्दू है इंचो मजनो शायगान ना कि इंचो बलूची लफ्जानी शायगानी है बलूची मतलब माँ से मजने वक्त डायलेक्ट नहीं मगर कहीं रक्षानी मकरानी हो खोए सलेमानी डायलेक्ट तो हर लाते अच्छे लफ्ज़ा के हर डायलेक्टा के हस्ते डिफरेंट एक माना इदारा आनी एक जुताएँ बेजानते हस्ते तो इदा तो चूँ ये चीज़ा चाह रहा था कुजा में साबारा तो चिच्चो अद्दा था कि सोबंद बितगे कि ड्राइंग डायलेक्टानी के लफ्ज़ हस्ता तो आए तो आनी आ रहा है इसके लिए तो का सोबंद बितगे विचार एक चीज़ तो उसी के माँ एशिया बेस कस्ते ये लफ्ज़ बलत जोड़ता बलूची लफ्ज़ बलत के जानू दस्ती सब एशिया कस्ते ना बुरी द्रोशम दाता और देमार तो जियो इशियर में देमार को था इसी तरह सही में डायलेक्ट लफ्ज़ अस्तन
تو یک چیز یہ ترگوشیں کہ ما اشی لفظ بلتا بلوچی لفظ بلتا یک لفظ دہمانہ ہم استا یکی ہشتہ ہم استا یکی دو ہم استا یکی سہ ہم استا لیکن ما اشی تہا کستن 100% مانا نہ داتا ما یک لفظ سہ چار اما کشت اما یہ چار پنچ مانا داتا گا اما یہ یک ہما واحتا اما یہ دو اما یہ مپوتا تو اسی ہے اے لفظ بلد ہے منی حسابہ کہ 60 to 70% لفظ اسی طرح ہمیشہ ریفلیکشن ہے بے بلوچی ہے بلوچی ریفلیکشن اے دے ضرورتا پتہ اسی طرح کستن سندھی ہے اما بلوچی کے سائمان ہاں ٹھیک ہے میں سائمان داتا بھائی بشار یہ لفظ بلد بلوچی لفظ بلد کے جامع دشتی صاحب شونکاریہ در کبت دے ماہتا یہ بلوچی اکیڈمی ہے 20-25 سال محنت نتیجہ یہ محنت کستن آسر ہے اور یہ کستن ہم وقت کہ جوڑ کنا بودتا بلوچی اکیڈمی ہے یا بازیں جاگہاں شونکار ایر کو تگا اور بازیں مردمان گون کو تا بھی پروفیسر صبور صاحب کستن آنیم گئے کستن واحد بزبوزدار کستن میں کستن کوئی سلیمان نیم گئے گلزار مری کستن میں سبی اور کستن کچی اور سبی اور اے نیم گئے کستن گلزار مری الفت نسیم صاحب کستن یوسف عزیز گچکی اور پروفیسر یوسف کستن اے نیم گئے کستن میں رخشان بیلٹے گئے تو غنی پہوال ای دراہ مردمہ نی کمکاں گوں واجہ کست جانم دستی یہ شونکاریہ ای یک سرجمی میں دیما آتا تو میں اشیر بیس جوڑ کو تھا تمشکا اسی تہا ہما براہ موجود ہوں تو میں اشیر بیس جوڑ کو تھا تو اسی تہا ہر سائن ڈائلیکٹ نہیں لفظ موجود استا پیدا تو آہن ما دیما بڑھتا تو ای سائن ڈائلیکٹ اور پدا بعض چیز اچھتا میں ایک کار بے گئے پد میں ای نیم گئے بلوچ کستن بعض لفظاں مشہور کہ سندھی ما شما کی محسوس کو تھا اور بعض مردم ماہ ہوتا کہ یہ سندھی لفظ بھلے وہ ہتے میں ایک کار کو تھا تو سندھی لفظ نہیں تھا بلوچی یہ لفظ تو یہ ہم یہ بڑی چیز ہم دیما آتا گا تو یہ کار کستن میں ایک کار پتہ ایک کار اور میں اما بلوچی اکیڈمی یہ کار ہوتا کہ میں شاید دیگر زبانہ فارسی اترا ہم کستن مات کنے شیر سرائکی ہم کنے شیر پشتو اترا ہم کنے تو یہ اولی یہ شاختہ باقی دیگرانی سرا ہم میں اکیڈمی کستے دیما کار کنے زبردست بعض جوانے کارے پناہ صاحب چوش کے گوشگایت چنچو کے جنجال و جیڈات کے گا دیمات کے گا ایرئی لفظ گنجے یک جاگہ کنگا تو پناہ صاحب تو چوش کے ڈکشنری جوڑ کو تھا یک کیش کے اشیاء رچے تی ای لفظ گنجا رچے مردم یا کہ بلوچی وانو کیا کہ دومی زبانانی مردم کے بلوچی سرپد بیگ لوٹا چچو فائدہ چس کت کنا دومی ہمشیہ کو ریلیٹڈ دومی یک سوال یک جاگہ ہیں کہ لفظ گنج یا کہ لفظ بلد پا یک زبانی آترہ زبانی دیر ہوئی آترہ چنچو اللمی ورزشتا ہے بچاری یکی تو فائدہ کا ہمیشہ کہ ما اکیڈمی کے نشتہ گئے میں پنجاب ہے سندھ ہے اور پنجاب سرائکی بلوچ کی راہ تگا آہارت ای بلوچی وانے نگا کمک بند جیو دومی یہ کہ میں پٹکول کار میں نودربر کی کار آکا نگان تو اور بعضا جاگہا کستن یہانا لفظانی کستن اما کستن پوچدار اور لفظانی موقعی ضرورت کبھی تو میں پٹکول کار ہاں نودربر ہاں میں استاد ہاں یا میں بلوچیہ کے رجان کنو کا یہ دراہیں اشیش پائدک زورا اور کلش ماستر فائدہ کہ میں ہما بلوچ کے ہما بلوچیہ وانت نہ کنگا آہان ایک بلوچی وانے نگر نما دل بڑی دن اور دل کشکند گوکند کہ بھئی نو ما اشی ذریعہ منا یک چیز پوچھو کہ یہ وحدے کہ ما داتا ہنو تو دنیا بعضی جگہ پنجاب ہے بلوچ جاگے بلوچ اسی زو مارا سر بکا اور پدا مارا بلوچی یہ کتابہ دیم میں دے تاکہ میں بلوچی وانت کریں بعض شوق بولے چارو کا مروچی گیں میں کہ واجہ پنا بلوچ گوما بلوچی لفظ گنج سرا کے دیوانا اندہ چھے اثر بھی واجہ ماتی بعض وزنتواروں کے تو وطی بیدر ورے کارا گوں ات کے میں چارو کا بلوچ راجے بلوچی وانوں کا سرپدی دا امید کنے کہ شما دیم طرح ہم ہمیں بلوچی تیمہ برے کارا گو منو سلامت بات ہے بلوچی اور بلوچستان آباد کرتے بولے چارو کا مروچی گیں ای دیوانا اندہ چھے اثر کنے بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل دیم طرح گومتی مراگشان لمشم گوشم آوار بھی مارا رضا موقع لیتی